شاگردأنٚ پایَ شوستن. ایروز قبل از عیدٚ پسخ، عیسی دأنستی اونٚ وأگردستنٚ موقع از ا دونیا به پئرٚ ورجه فأرسه. خو کسأنی کی ا دونیا میأن دوست دأشتی، تا حدٚ کمال محبت بوکوده. وختٚ شام بو، ابلیس قبلاً یهودایٚ اسخریوطی، شمعونٚ پسرٚ دیلی میأن بنه بو کی عیسایَ تسلیمٚ دشمن بوکونه. عیسی کی دأنستی پئر همه چیزَ اونٚ دس بیسپرده و از اونٚ ورجه بمو و اونٚ ورجه شوئون دره، از شامٚ سر ویریشته و خو ردایَ از تن بیرون بأورده و ایتأ حوله اوسده و به خو کمر دوسته. بعد ایتأ لگنٚ میأن آب دوکوده و شروع بوکوده خو شاگردأنٚ پایَ شوستن. و اوشأنٚ پایَ او حوله امرأ کی خو کمرٚ دور دوسته‌بو، خوشکَ کوده. وختی به شمعونٚ پطرس فأرسه، اون عیسایَ بوگفته: ای سرور، تو خوأیی می پایَ بوشوری؟ عیسی جواب بده: الأن از درکٚ اونچی کی کودن درم ناتوانی، اما بعداً فهمی. پطرس اونَ بوگفته: هرگز، تو هرگز می پایأنَ نوشوری. عیسی جواب بده: تا ترَ نوشورم، از من سهمی نبری. پس شمعونٚ پطرس بوگفته: ای سرور، نه فقط می پایأنَ، بلکی می دسأن و می سرم بوشور. عیسی جواب بده: اونی کی حمام بوکوده، سر تا پا تمیزه، د شوستن احتیاج نأره، به جز اونٚ پایأن. بله، شومأن پاکیدی، اما نه همه. چونکی دأنستی چه کسی اونَ تسلیمٚ دشمن کونه و بخاطرٚ ان بوگفته: شومأن همه پاک نیییدی. بعد از انکی عیسی اوشأنٚ پایأنَ بوشوسته، خو ردایَ دوکوده و بازم شامٚ سفره سر بینیشته. او وخت از اوشأن وورسه: آیا بفهمستیدی کی شمره چه کاری انجام بدم؟ شومأن مرَ اوستاد و سرور دوخوأنیدی و درستم گیدی، چونکی هطو ایسم. پس اگر من کی شیمی اوستاد و سرورم، شیمی پایأنَ بوشوستم، شومأنم بأید همدیگرٚ پایأنَ بوشورید. من ا کارٚ امرأ شمره سرمشق بنم تا شومأنم هطو رفتار بوکونید کی من شیمی امرأ بوکودم. آمین، آمین، شمره گم، نه غلام از خو ارباب بزرگتره، نه فرستاده از خودشٚ فرستنده. الأن اشأنَ دأنیدی. خوش به حالٚ شومأن کی اگر اشأنَ انجام بدید.